منگلا ڈیم نے پانیاں تساں تکو نا اپنے نال کہہ کہہ آندا جی، بہوں بڑا خزانہ آندا سی۔ عوام تساں اتھا تکو جی، سونا تلاش کری رہی ہے کہ اساں سونا کڈھاں ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ تے اس ویلے جیہڑا میں موجود ہاں جی، او تساں اگر تکو ہے بیک سائیڈ پر، تساں کی پتہ چلی رہیا ہوسی ہے۔ تے اس ویلے میں کتھا موجود ہاں جی، پانیاں نے اندر، ہر طرف تساں کی پانی ہی پانی نظر اچھنا ہوسی ہے۔ اج اساں جگہ چینج کیتی ہے، تے جگہ کیہڑی ہے جی؟ پچھانو جی جگہ۔ اتھا تساں کیا پچھانسو ہے جگہ؟ او پار نے موہڑا کنیال۔ ادھر تساں پار پھرو تے او تساں پار جا علاقہ نظر آئی رہیا جی، او ہے پلاک۔ ادھر تساں پار پھرو تے او علاقہ تساں نظر آئی رہیا چکسواری۔ تے اج اساں آئے ہاں جی میرا چھپڑاں۔ اگے اساں سارے علاقے جے چیک کرائے سن نا، او اگے پچھے نے سن۔ میرا چھپڑاں رہی گیا سی تے میں چلو اتھا وی جلاں، تساں چیک کراں اتھا نی منگلا ڈیم نی صورت حال۔ تے بیک سائیڈ اگر تساں تکو ہے تے تساں کی نظر اچھنا پے اتھا روڑے۔ ہن اتھا بھٹھا سی ہے، مکان سن، اے ظاہر اساں تے پتہ کونی، اساں اتھا نویں آئے آں۔ باقی اگر اتھا عوام اساں ملنی ہے تے پھر ہی اساں کی بائی سکنا ہے کہ اتھا ہے کیا سی۔ بیسیکلی اگر تساں پانی تکو ہے تے پانی جیہڑا ہے جو بڑی تیزی نال اپر آئی رہیا، بارشاں وغیرہ ہوئی رہیاں تے بارشاں جا سارا پانی ہے نا جی، او اتھا آئی رہیا ہے۔ اے جی جگہ ایسی ہے جی، او ڈونگھی سی ہے، اے دا احاطہ جیہڑا ہے نا جی، او سارا کور ہوئی گیا۔ تے اگر تساں تکو ہے تے اس پانی نا کلر جیہڑا ہے نا جی، او آسمانی رنگ نا۔ پار او بیٹھے ساڑے چاچا ہور، چاچا ہور لائی رہے ماڑے لئی مچھی۔ تے ساڑا دل کرنا ہے منگلا ڈیم نی مچھی ہوئے تے مچھی کھائیے تے اس نا جا سواد ہونا جی، او اپنا ہی ہونا ہے۔ تے پانی نا جا لیول اس ویلے ہوسی نا جی، او تقریباً 12، 20 ہوسی ہے۔ بڑی تیزی نال اپر پانی آئی رہیا، پانی اجے رکیا نہیں ہے۔ سا رکسی نا تے ساڑے جیہڑے ولاگ ہے نا جی منگلا ڈیم نے، او وی مٹھے ہونا شروع ہوئی جاسن ہے۔ اے تساں تکو جی چاچا ساڑی کمکائی ہے کنڈی، او گئی نے ٹٹھی نے وچ، او نشان نظر آیا نے؟ چاچے نے اتھا نشانہ لایا، اتھا انہیں نظر آئی سی مچھی۔ یہ گل ہے چاچا؟ ہاں، صحیح گل ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ٹھاک جی۔ صحت ٹھیک ہے؟ الحمدللہ جی۔ کیا نام ہے ہمارے چاچے نا؟ عابد حسین۔ کیا جا سوں؟ اساں ضلع مظفر گڑھ دے سے۔ تے اتھے کتھے رہنے ہو؟ اتھے بھٹھے تے کم کردے۔ بھٹھے تے کم کرنے ہو؟ ہاں۔ تے اج کدھر آئے ہوئے؟ اج ویسے ہی چکر لانا آئے سے۔ ویسے چکر لے آنے؟ ہاں۔ تے نال سنا ہے، چلو، چلو کنڈی وی سٹی گنی ہے۔ ہاں، صحیح گل ہے۔ روز اچھنے ہو، کدے کدے اچھنے ہو؟ نہیں، کدے کدے۔ مچھی شچھی لگنی؟ کہیں ویلے لگی جانی ہے، کہیں ویلے کوئی نہیں لگدی۔ اچھا، ہنے آئے ہو؟ اجاں ہنے آئے، 5 منٹ ہوئے۔ تے چاچا، ڈیماں نی صورت حال کیا ہے؟ پانی چڑھی رہیا، لہی رہیا؟ نہیں، پانی چڑھدا ہے۔ روز نا کتنا چڑھ جانا؟ روز بہت چڑھدا پیا۔ بہت چڑھدا ہے؟ ہاں، بہت۔ کوئی حساب نہیں ہے اس نا؟ ہاں، کل اتھے او بوتلے کنے پانی آیا۔ اچھا، او بوتل جتھے اتھے پانی سی کل؟ ہاں، اج اتھے آ گیا۔ اندازاً کتنا چڑھی گیا سی کل سو اج؟ اے ہن تکی گنو آپ۔ 2-3 فٹ چڑھی گیا سی۔ ہاں، 2-3۔ تے یہ چاچا اگے جگہ ہے، یہ ڈونگھی ہے یا باڑیاں ہی اگے؟ اے اگے باڑیاں نے، ہاں۔ اتھے جا ڈونگھی ہے بہت اتھے۔ ٹھیک ہے۔ اے یکیا باڑیاں۔ صحیح ہے، او پار علاقہ کیہڑا ہے چاچا؟ او پتہ کوئی نہیں، اساں نویں آئے سے اتھے۔ تسی نویں ہو؟ ہاں۔ اے وی نواں ہے؟ ہاں، اے یکے نویں آئے سے۔ اے تاں بالکل می نواں لگنا ہے۔ اجے اس نی تاں مچھ داڑھی ہونی آئی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے استاد جی؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر۔ تساں کیاں نی کنڈی سٹی ہے؟ ساڑی اے پئی۔ اچھا، تساں دی اتھے پئی ہوئی ہے۔ تاں تساں نی مچھی کون لگی ہے؟ نہ، کون لگی ہے۔ اتھے کتنا عرصہ ہوئی گیا تساں کی رہنیاں؟ تاں مہینہ ایک ہوئی گیا۔ مہینہ ہو گیا ہے؟ ہاں۔ مظفر گڑھ نے تساں نے؟ ہاں، ہاں۔ اے چاچا ہور کیا لگنے تساں نے؟ اے ابو نا۔ اچھا، ابو ہے۔ ہاں۔ تاں تساں کیاں لیٹ آئے ہو اتھے؟ بس میں ویسے چکر لانا۔ اور سناؤ؟ ٹھیک ٹھاک۔ موسم کیسا ہے اتھے؟ موسم تو صحیح ہے نا۔ اتھا صحیح ہے؟ ہاں۔ یا اتھا نہ صحیح سی؟ نہ، نہ، اتھے صحیح ہے نا۔ اپنا علاقہ یاد اچھنا کونی؟ اپنے علاقہ تے کونی ہن یاد اچھنا، اتھے بھلی گئے ہو ہے۔ بھلی گئے۔ اتھے دے ہی ہو گئے ہو۔ اتھے دے ہو گئے نا۔ تے باقی اس پانی آنی، اس ڈیمے نی مچھی کھادی نے کونی؟ ہاں، کھادی ہے نا۔ سوادلی ہے کونی؟ سواد نہیں ہے نا۔ آنے ڈیم نی جیڑی اس نی مچھی ہے نا، او کدرے نہیں لبنی ہے جی۔ نہ، نہ۔ فارماں نی اساں کھانے رہنے آں، اس طرح اس نا ٹیسٹ نہیں ہونا جس طرح اس نا ہے۔ ہاں، اس طرح زیادہ نا۔ یہ گل ہے۔ یہ ٹھیک ہے نا۔ تو باقی سارا علاقہ تساں کیسا لگا ہے؟ علاقہ تو بہت اچھے نا۔ تو بندے؟ ماشاءاللہ۔ بندے بھی صحیح ہے نا اتھوں۔ پکی گل ہے نا یا چھوڑنے پے ہوئے؟ نہ، نہ۔ چاچے ہوراں کی اساں مچھیاں پکڑوائی نا، تے تھوڑی جہی اگے آئے ہیں جی، اساں تکنے اس سائیڈ پر تساں کی نظر اچھنی ہوسی ہے، باڑ لگی ہے۔ باڑ کس نی ہے؟ اتھا ہونی سی ہے دیوار۔ تساں صحیح کری تکو ہے، تے تساں واقعی لگنا ہوسی ہے کہ دیوار ہے۔ تے باقی اگر تساں تکو ہے باڑی، تے باڑی پوری پھیلے جی، ٹوٹے ہی ٹوٹے۔ اتھا ہونا سی میرا چھپڑا، جیڑا اجڑی نا اپر چلا گیا، جتھا ہن پانی کون جانا ہے۔ تے باقی پانی تساں تکو ہے، تے پانی نی صورت حال ہے نا جی، او تساں تکو سونے نی اٹ۔ پانی اج آئی گیا نے سونا۔ تو سونے پونے دی عوام جیہڑی ہے نا، اے داخل ہے۔ اے سونا پونے۔ میں ہن پانیاں نے اندر جانا نا، ذرا میں نازک بندہ ہاں، ماڑے پیر ہتھ جیہڑے ہیں نا جی، او خراب ہوئی جانے۔ باقی آ پاپا بیٹھا لگا ہوا ہے، کنڈی شنڈی سٹی ہوئی ہے، پر کونی، حالات کونی دسنے۔ ہاں پاپا، کوئی مچھی لگی کونی؟ نہیں۔ اج مچھی کیاں نہیں لگنی پاپا؟ نسی جانی کیا؟ می لگنا اج اساں آئی گئے ہاں ڈیمے نے کنارے، مچھی کی پتہ لگی گیا کہ جنے لگے اچھنے تے نس اتھوں۔ تساں پانی کوئی چیز نظر آئی رہی ہوسی ہے۔ اے اگر تساں تکو تے ایک تساں چولہا روڑی تے ہے جس پر روٹیاں تے کٹیاں تے کہہ کہہ چاڑیاں جانیاں۔ تے اے تساں تکو ہے، اتھا آئی نے لکڑ، مظفرآباد نی لکڑ، چیرے نی لکڑ، دیار جسی آخنے جی۔ دیار نی لکڑ تساں پتہ نا اتھا کتنی پسند کیتی جانی، جس نے دروازے، کھڑکیاں تے پتہ نہیں کہہ کہہ بننا ہے۔ او ہن ساری اتھا روڑی تے آئی ہے۔ ہن ماڑے کول بیڑا کونی ہے، نہیں تاں میں لکڑ جیہڑا ہے سی نا، کڈی تے گھنی جاواں۔ چلو، کوئی بیڑے شیڑے نا بندوبست کرنے، کوئی بیڑا شیڑا لوڑنے آں، تے اس لکڑا کی پوڑنے آں۔ منگلا ڈیم نے پانی تساں تکو نا اپنے نال کہہ کہہ آندا جی، بہوں بڑا خزانہ آندا، تساں تکو نا۔ اسی بندہ اگر کٹھا کرے تاں اساں کی کہہ کہہ نہ لبھی جاسی ہے۔ اے سارا گند تساں تکو جی۔ منگلا ڈیم جتھا اپنے نال بہت سارے خزانے آننا ہے، اتھا تساں تکو نال کتنا گند وی آننا ہے۔ اے تساں گند تکی نا اندازہ کرو کتنا گند نال آنا ہے۔ اے تے صرف اس جگہ، اگے پچھے تساں جاؤ تاں تساں اندازہ کری سکنے ہو کہ گند اپنے نال کتنا آننا ہوسی ہے۔ اسی تکو تساں دوائیاں، بوتلاں، جتیاں، فوم، تے پتہ نہیں کہہ کہہ آیا ہوا جی۔ عوام تساں اتھا تکو جی، سونا تلاش کری رہی ہے کہ اساں سونا کڈاں آ۔ ہاں۔ بڑی گیند ہی آ وچ۔ کیا؟ گیند۔ گیند ہے؟ ہاں، ہاں۔ او سونا آیا ہونا ہے۔ یہ؟ سو گند کٹھا کرنے والے ہو؟ گند نہ کٹھا کرے، گیند لبھی ہے، میں مٹا جی گیا منگلا ڈیم وچ سے۔ اچھا، کوئی کرکٹ کھیلنا ہویا سی تو اس نے اوپر ٹیپ شیپ وی لگی جی۔ او لو جی، انہاں نے کال آئی ہے، اس نے اوپر تساں اگر چیک کرو ہے۔ انہاں کی فون مارا۔ تے اے دیکھو، اس نے اوپر ٹیپ وی لگی ہے، تازی تازی نئی نئی گیند سی ہے، کسے ٹیپ لائی سی ہے۔ تو جیسا کہ اگے اساں کی بیا سی کہ اساں کی اتھا نظر اچھنیاں پیاں اٹاں تے اٹاں نے روڑے۔ بعد اتھا پتہ چلا جی، اتھا بہت بڑا قدیم گراں ہونا سی جی۔ بیک سائیڈ اساں کی اس نے اثرات وغیرہ وی نظر اچھنے ہوسن، لوکاں اس ڈیم چڑھیا نا، اتھوں اجڑی نا، اگے پچھے گئے۔ باقی اساں تکنے سو ملبہ اس نا اساں کی نظر آئی رہیا ہوسی ہے، تے تساں کی نظر اچھنا ہوسی ہے کھوہ۔ اے کھوہ وی اتھا موجود ہے، باقی او پار تساں تکو ہے تے تساں کی نظر اچھنے ہوسن سٹیپ بنتے، سٹیپ کس نے بنتے؟ یہ سٹیپ تساں اکثر مسجداں وغیرہ جانے ہو، اتھا بنتے ہوئے ہونے، جتھا عوام بہنی ہے۔ تے سٹیپ جیہڑے بنتے نے جی، او پورے پنج بنتے۔ تھے وی پنج سن، اس تو زیادہ ہے وی کون سن، کیونکہ پرانیاں مسجداں جیہڑیاں ہونیاں سن، انہاں اس سٹیپ اتنے ہی ہونے سن، زیادہ کون رکھنے سن۔ اس ویلے لوک جیہڑے وضو کری تے اچھنے سن، او گھروں کری تے اچھنے سن۔ تے باقی اتنے ہونی سی ہے مسجد۔ تے مسجد اتھے تساں تکو کافی تگڑی ہونی سی۔ اے پاپا ہوراں نے کوئی وضو شضو کیتا ہوا ہے، تے میں اتھے نماز پڑھی کنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ٹھاک، بڑھیا۔ اللہ کا شکر۔ کیا نام ہے ہمارے چاچے نا؟ محمد ریاست۔ اسا گرائیں نے ہو؟ نہ، نہ۔ کتھا سو تعلق ہے؟ پلندری نے۔ پلندری سو ہو۔ رہنے کتھا ہو؟ رہنے ظہیر نے مکان۔ اتھے چھپڑاں وچ؟ ہاں۔ کتنا ٹائم ہوئی گیا تساں چاچا اتھے؟ اتھے سال ہوئی گیا۔ کتنے؟ سال ہوئی گیا، ایک سال۔ سال ہوئی گیا۔ ہاں۔ اتھے محلے جیہڑے گھر سارے آئے نا، او اجڑی تے اگے پچھے چلے گئے۔ ہاں۔ اگے او چاچا ہور ملے تو او آخنے کہ مہینہ ہویا ہے۔ نہیں، اساں سال ہوئی گیا۔ چاچا، اے پانی کس سپیڈ نال روز چڑھی رہیا؟ ذرا تساں اتھے رہنے پے ہو، تساں پتہ ہوسی ہے۔ سپیڈ یہ ہے، کیا پتہ کہ کتنا چڑھنا، سپیڈ نے بارے میں نہیں جاننا۔ باقی اج کدھر آئے ہو چاچا؟ جی؟ کدھر آئے ہو اج؟ اے ویسے پھرنے تھوڑے۔ روز اچھنے ہو یا اج ہی آئے ہو؟ نہ، اج ہی آئے۔ جب ڈیم چڑھنا شروع ہویا، انہاں دے پھرنے سے آئے ہو، ویسے ہی اچھنے ہونے سو؟ نہ، نہ، ویسے آیا اج۔ اج آئے ہو؟ ہاں، کہ اج ہوا ٹھڈی سی کیا؟ نہ، ویسے گھروں آیا، پر میں جلاں دیکھی سنی۔ سو اے چلو جے تکی چھا منگلا ڈیم پانی نال تکاں بندے کسا مچھیاں پوڑنے۔ تے نال ہی جے بڈھے جنے وی تکاں آیا۔ اے پہلی واری تکے ہو سن یا جے؟ یا پہلے وی جے تکنے رہے؟ بہت سارے تکے۔ کیا عمر ہے چاچا تساں نی؟ ماڑی 65، 66 سال ہوسی۔ 65 سال عمر ہے، تے اس نی عمر تقریباً 60 ہے، 5 سال ہی نکا ہے اساں سوں۔ ہاں ہاں۔ باقی اساں تکنے سو جی، ہور وی عوام علاقہ اتھا کافی آئی جی گھومنے پھرنے سے۔ میں چاچا خادم آباد نہ بجانے۔ خادم آباد بجانا۔ گئے ہوئے ہو کون کدے؟ گیا ایک بار۔ اتھاں نے کہ لوگ تساں پتہ ہے کتنے سادے اور شریف لوگ ہیں۔ ہاں، میں ایک بار گیا۔ جی۔ تے کیسا پایا تساں خادم آباد کی؟ اے اتھے جیسن دربار۔ کہڑے دربار پر؟ او جتھے او نہیں سنگی جے نے۔ اچھا۔ اتھے میں اپنے سارے سنگیاں سن۔ میں کدے لبھی گیا سن؟ بندے لبھی گئے سن جنہاں گئے سن؟ ہاں۔ ٹھیک ہے گیا۔ ہاں۔ کوئی اتھاں پانی شانی، کوئی جوس، کوئی روٹی، کوئی اس طرح چیز کھادی ہے تساں؟ کچھ بھی نہیں کھادا۔ کچھ بھی نہیں؟ ہاں۔ بھکھے ہی آئی گئے چاچا، میں یاد کرو، میں آئی جاواں۔ کیا پتہ تساں کتھے۔ نہ، ہن پتہ لگی گیا نا۔ ہن میں ایڈریس، ڈائری آنے کول؟ ڈائری آنے کول؟ نہ، کچھ بھی نہیں۔ کچھ بھی نہیں، ککھ بھی نہیں ہے چاچے ہوراں کول۔ میں گھروں اٹھی پھرنے ترنے آیا۔ چلو چاچا، تساں بھی پھرنے سارے، اساں بھی پھرنے ترنے سارے۔ انہاں نے گرائیں نہیں جانا نے۔ اے سدھی نمبر بند کری ہونے نے۔ سچے چاچا، تساں پلندری نے مقامی ہو، میں یاد آیا۔ پلندری میں ایک باری ویڈیو بنائی سی، میں او اتھاں لوگ جڑے ہیں نا جی، اجڑی دا انڈیا جموں کافی گئے سن جس اس ویلے۔ کوئی تساں کی پلندری نی، کوئی اس طرح نی کوئی ہسٹری وغیرہ پتہ ہے؟ کوئی نہیں پتہ، پلندری سے مہاجر آئے تھے 65۔ ٹھیک ہے، سو ادھر اجڑی دے ادھر آئے ہوا۔ ہاں۔ کچھ ادھر اجڑی دے ادھر گئے اکثریت۔ ادھر آئے کوئی پتہ نہیں، اساں مینڈر تو آئے ہیں اتھے۔ ٹھیک ہے۔ پلندری۔ صحیح گیا۔ منگلا ڈیم نے ایریا چ ہی موجود ہاں، گھر جانے ساڑا دل نہیں کرنا، تو تساں کی اتھے ہی ہے ساڑا پاپا بھی ملیا جی۔ اے وی کدے کوئی آئی جانا، منہ چاہیدا ہے منگلا ڈیم نے ایریا وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے؟ جی اللہ شکر ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ اج کدھر آئے ہوئے ہو؟ تساں ماسی نال آندا بندے کھجل کرنے ہیں جی۔ میں نال کون سہی آندا، تے نہ ہی میں اچھا کی آنا پسند کرنا ہے۔ خیر جی، ماسی تساں آپو آئے، چلو جی منگلا ڈیم سیر کراساں تساں کی۔ میں جیسا کوٹلی گیا، اس دن دل بھجی گیا ہمارا۔ کیا ماسی جی؟ کوٹلی لوگ تساں پسند نہیں آئے جی؟ جس بندے میں کھڑیا سی نا، وہ نہیں پسند آیا۔ کیا تساں دادی نال گئے سو، ماڑی گل تے کون ہے ماسی جی؟ میں تساں نے آخنے پہ گیا سا۔ ماسی میں سے قسم جی تھا، میں سے آئے زمانہ جلو جی۔ اللہ چلو اس گلا ہی چھوڑو، تو باقی اج کدھر آئے پیا؟ اے ڈیم چاچے نال آئے سے، ڈیم پہ پھرنے سرنے سیر کرنے تھے۔ سیر کیتی نے؟ جی ہاں، ماشاءاللہ۔ ہن کس کھلتے ہو، نسو نہ گھر آلی سائیڈ۔ تساں کے نال جاساں ماسی جی۔ میں تساں نال نہ جانا، میں جانا پسند ہی نہ کرنا۔ ماڑے نال آئے سو۔ نہ جی۔ بائیک تے آئے سو، کدھر جلنے آں؟ ہاں جی۔ کدھر نہیں بائیک تے آئے سو؟ تساں ایسا جلنے آں ڈگار۔ باقی گل میں تساں بھرا تکیا ڈیمے نے ایریا کڈی جاسی خزانہ کافی اس کٹھا بھی کیتا۔ جی ہاں۔ تساں کوئی چیز کڈی ہے منگلا ڈیمے نے؟ کوئی لبھا جی۔ اے ہتھ دسو نا۔ اے انہاں ایسا جی ماسٹر کی اسپیشل دینا۔ باقی اج چہرے پر تساں بڑی سمائل ہے، کیا وجہ؟ ماشاءاللہ جی۔ ویسے ویو اتنا پیارا ہے جس نی وجہ تو کوئی ٹائم پہلے اساں تکو جانے سے راول ڈیم، او ایریا تکنے واسطے، اللہ پاک نے لکھ لکھ شکر ہے، ڈیم تکو اساں کول آئی گیا۔ کئی لوگ رونے پہ تو تساں خوش ہوئے ہوئے ہو۔ پر خوشی، بس رونا ہی، ایک رونا اچھنا جی، کیونکہ ساڑے پیو دادے نیاں قبراں ڈیم وچ ہیاں۔ میں بھی اپنے دو قطرے سٹی ہونا جی، پسینے نے منگلا ڈیم نے پانی وچ، اور تھوڑا اوپر چڑھا، اور چڑھا۔ اے تکو کتھا پہنچیا جی پانی؟ اے تساں دیکھو جی، اوپر آئی گیا، موٹر سائیکل ساں جا کھلایا سی نا، او باہر کھلایا سی، اس نے ٹائر ساں تکی سکنے ہو۔ اے دکھ لگے نے، اے ہن پانیاں نے وچ آئی۔ سوہنی اج کی قربانی دیو نا، بھکھ بڑی ڈاڈھی لگی سی تے میں آنے منگلا ڈیم نی تازی تازی اتھا مچھی آئی ہے، کوئی لبنی ہے اتھا، کون لبنی؟ ماسی کون لبنی؟ آئے سے ہاں جی، مچھی تکی جے مچھی لبنے سے بندے جانے پے، او گیٹ نے ماسی اپر۔ او نسی گئے۔ تو انہاں لوسن گھر ہوسن، مچھیرے اتھا آئے نا؟ نہ جی۔ ہاں۔ اے ویسے شکار کرنے لوکل آئے سے۔ چھوڑو جی، بھکھیاں ہی بھکھے ہی کیا ملنا، کیا کرا بندہ ہن اتھا۔ لگا جا۔ ماسی کوفتے کھاسو جی۔ کوفتے کھائی رہے ہیں راتی، میں لگا جاؤں نا۔ لگے جاؤ جی، اور کیا ہے سکنا پھر؟ مچھی تے ڈیم ہی۔ تو ہن سو کیا آیا سی، میں تساں نال نا۔ میں تساں نال آنا ماسی جی، پھر بھی کیا کریے؟ ٹھیک ہے، پھر میں بھی بھکھا ہاں، تے تساں بھی رو بھکھے ہی پھر۔ منگلا ڈیم نے ایریا جو اساں نکلی نا، تاں اس ویلے اساں آئی گئے ہاں جی اپر گرائیں وچ۔ بیک سائیڈ پر تساں کی نظر اچھنی ہوسی ہے جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد اور پرانی مسجد۔ اس مسجد نے اگر سائیڈاں تساں تکو ہے تاں تساں کی نظر اچھنا ہوسی ہے بند بدھا گیا۔ تے اے تساں تکو جی مسجد تساں کی نظر اچھنی ہوسی ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت مسجد ہے۔ ادھر تساں تکو ہے بند بدھا گیا۔ کیونکہ اسا منگلا ڈیم نا پانی فل لیول تکر جانا ہے نا، تے اے جیڑی مسجد ہونی نا جی، او پانیاں نے اندر آئی جانی۔ پھر اتھاں نے عوام علاقہ جیڑی ہے سی نا جی، انہاں اتھا خرچہ کیتا، بند اس نے سائیڈاں بدھانے، تاکہ مسجد جیڑی ہے نا جی، او پانیاں وچ نہ اچھے، تے عوام علاقہ اتھا آسانی نال نماز پڑھی کننا ہے۔ اے اساں کی مسجد نظر آئی رہی سی، نال ہی اگر تساں تکو تاں اساں کی نظر اچھنیاں ہوسن قبراں وی۔ تے باقی تساں احاطہ وغیرہ چیک کرو ہے، تے کافی بڑا احاطہ ہے جتھے اے بند بدھا گیا، چار دیواری وی اتھے دتی گئی ہے تاکہ اس نے اندر کوئی جانور وغیرہ، کوئی بکری شکری اندر نہ جائی سکے۔ اور اس طرح جا گیٹ رکھیا گیا، او اپنی سائیڈ رکھیا گیا انہاں گھراں آلی سائیڈ۔ او گھر جیڑے ہے نا جی پار، او وی پانیاں نے اندر اچھنے۔ گھر جیڑے ہے نا جی، او پھر وی پانیاں نے اندر سن، پر ہے کہ مسجد جیڑی ہے نا جی، او سیو ہوئی گیا۔ پچھلے دن اساں تکنے سو انہاں ملبہ شلبہ سٹیا، جس سے انہاں سمجھیا کہ بارشاں پھر اے رڑنا پیا بند انہاں دیہاڑیاں چ۔ تے باقی جیڑی اس نے سائیڈاں سیفٹی دتی گئی نا، او تے کافی انہاں اپنی طرفوں مضبوط کیتی ہے۔ ہن ذرا جسا منگلا ڈیم نا پانی چڑھسی ہے، اس ویلے یہ پتہ لگسی ہے اس نی سیفٹی کتنی اک مضبوط ہے۔ اور سائیڈاں وی انہاں راستہ وغیرہ وی رکھیا چوں پاسے، تاکہ کوئی گڈی آنا چاہے، کوئی موٹر سائیکل آنا چاہے، او وی بندہ تکی سکے۔ اور اگر تساں مسجد نی جگہ تکو، او مسجد جیڑی ہے نا جی، او مندری ہے۔ اس زمین نے برابر، اور اے جگہ جیہڑی ہے نا جی، او اچی رکھی گئی ہے۔ فیر جسلے منگلا ڈیم نا پانی اس لیول تک ایسی ہے، تاں فیر او پانی جو ہے جی، او اس بند نے ادھ تک ایسی ہے، اس مسجد نے اندر نہیں جان گیا۔ باقی آ تساں تکو جی، جیسا کہ اگے بایا سی، اس مسجد نے نال قبراں وی آئیاں۔ اے تساں چیک کری سکنے جی، قبراں تساں کی نظر آئی رہیاں سن۔ قبراں اتھے جیہڑیاں ہیں نا جی، 15 سوں 20 قبراں آئیاں۔ اس نا احاطہ جیہڑا ہے جی، او الگ رکھیا گیا ہے۔ باقی تساں تکو جی، منگلا ڈیم نا پانی، او تے تیزی نال آئی رہیا، اور پانی جیہڑا ہے نا جی، او اجے کافی دور ہے۔ اجے کافی دیہاڑے لگی جاسن جی اس لیول تک پانی اچھنے کی۔ تقریباً اس سپیڈا اگر پانی چڑھنا ہے، تقریباً اللہ جھوٹ نہ بلوائے، تے تقریباً 20 سوں 25 دیہاڑے لگی جاسن اتھا تک پہنچنے کی۔ باقی اج اساں کوشش کیتی ہے کہ میرا چھپرا پورا جیہا علاقہ ہے جی، یا ڈیماں نے اندر اچھنا، او تساں کی دسیا جائے۔ تاں اساں نی نظراں وچ جیہڑا آیا نا، خاص کری تے او ایہہ مین چیز جیہڑی ہے سی جی مسجد۔ اے مسجد رسنی بسنی ہے، تے اس وجہ سوں اساں آخیا کہ تساں کی چیک کریں۔ 3 سال پہلے وی اساں یہ مسجد تساں کی چیک کرائی سی، اس ویلے جیہڑا ہے سی جی او پانیاں نے اندر سی ہے۔ تاں ہن انشاءاللہ جیہڑی مسجد رہسی نا جی، اگر اس لیول تک پانی چلا وی جانا، تاں فیر وی اے مسجد باہر ہوسی ہے، کیونکہ اس نے سائیڈاں ہن سیفٹی وغیرہ دتی گئی، اس ویلے سیفٹی وغیرہ کونی سی ہے۔ او اس ویلے جسلے پانی اپر چڑھیا سی نا، اس ویلے اے اندر آئی سی۔ ہن انشاءاللہ جیہڑی مسجد ہوسی نا جی، او باہر ہوسی ہے۔ اج نی ویڈیو تساں کیتی ہوسی ہے جی انجوائے، نال ہی سانوں کننے اجازت، تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے سے۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔